استاد حاڪم تون پاڻ کي وڏو سگهڙ ٿو سمجهين. هائو سائين. ۽ الاهي ڏينهن کان پوء اڄ مون وٽ آيو آهين. ها بلڪل. اڄ توکي ڳجهارت ڏيان ٿو سو به ڏٺ. ڏٺ. اگر تون ڀڃي وين نه توکي رات ڪڙائي هوٽل تي کارائيندس سو به ڇيلي واري. معنيٰ اها پڪي ڳالهه آ. پڪي ڳالهه آ. ڪنفرم. معنيٰ ڳجهارت ڪا ظالم کڻي آيو آهين. ڳجهارت سائين اهڙي کڻي آيو آهيان جو اڄ ڳولي وين توکي ٻنهي هٿن سان سلام ٻيو. سائين معنيٰ جي ڳجهارت نه ڀڳم ته دال سان ماني کائڻي پوندي. دال سان گهر وڃي کائيندي. ۽ جي ڳجهارت ڀڳي ته ڪڙائي. پوء ڇيلي جي ڪڙائي سائين ڇيلي جي. سهڻا سائين ڳجهارت ڏي. سائين ڳجهارت چوي ٿي. ها سائين. سج مرد جي تو ۾ ناهي، اسان وکر کي ڇا ڪيون، هاڻي ڳول ڳول ته خبر پئي. واه سائين واه. سج مرد جي تو ۾ ناهي. اسان وکر کي ڇا ڪيون. وکر کي ڇا ڪيون ڳجهارت سائين ظالم ڏني اٿئي. ها سائين ها. سج، سج جي سائين ڇا ٿي چئي روشني ناهي. سائين بچي. سج جي لاهڻي ناهي. بچي. سج جو اڀرڻ ناهي. بچي. سج جي چانڊوڪي ناهي. بچي. واه سائين واه سج جي انڌيري ناهي. سائين بچي. وڃ بچي. بچي سائين بچي. مرد سائين مرد جي ڇا آهي مرد جي نظر ناهي. بچي. مرد جي سائين ڇا ٿي چئي مرد جي مرد جي ڪا سائين کلڻي ڪا روئڻي. بچي. ڪا اٿ ڪا ويهه. سائين بچي پريائين. مرد جي مرد جي سائين ڇا ٿي چئي ٺڳي ڪانهي مرد جي بچي ٺڳي بچي ٺوهي مرد جي. سائين بچي. مرد جي سائين ڇا ٿي چئي مرد جي چوري مرد جي. بچي. ها بچي ورائي پڙهه سائين. سائين ڳجهارت چوي ٿي سج مرد جي تو ۾ ناهي اسان وکر کي ڇا ڪيون. وکر کي ڇا ڪيون سج مرد جي تو ۾ ناهي مسڪراهٽ ناهي. بچي. ناهي. ناهي. وڃ ڀڻا جا سج سج مرد جي تو ۾ ناهي، اسان وکر کي ڇا ڪيون. وکر کي سائين ڇا ڪيون. وکر، وکر ڪو کنڊ پتي نٿي چئي. سائين بچي. ڪو سائين صابڻ نٿي چئي، سيٽ نٿي بچي چئي، بچي مشڪ نٿي چئي وکر. بچي سائين بچي بچي. وکر ڪو سائين ميٽ نٿي چئي، ڪو پيالو نٿي چوي. بچي. ڪو جڳ، ڪو گلاس، ڪو ديڳڙي، ڪو چمچو، ڪو پيالو نٿي چوي. سائين بچي بچي. اڃا بچي. بچي. وڃ ڀڻا جا پٽ سج مرد جي تو ۾ ناهي مرد جي مرد جي وک ناهي. سائين بچي. مرد جي اٿڻي ويهڻي سائين ناهي. بچي. سائين سنڀال ناهي. بچي. مرد جي ڪا ڪچهري ڪا مٺاس سائين. واه سائين واه ڪا بچي. ٻولي مرد جي ناهي. سائين بچي. واه سائين واه سج مرد جي تو ۾ ناهي سوکڙي سائين ظالم ڏني آ سائين واقعي ها سائين تان ها. اسان وکر کي ڇا ڪيون. وکر کي ڇا. وکر سائين ڇا ٿو چئي وکر. وکر ڪو سائين سينٽ پائونڊر به نٿو چئي. نٿو ڪو چئي. گنجي، ڪو جوراب، ڪو بٽڻ، ڪو ڪالر، ڪو سائين ٽوال، رومال نٿو چوي. واه سائين واه بچي. ڪو لوئي، ڪو جاڪيٽ نٿو چوي. سائين بچي بچي. اڃا بچي. سائين وکر. ڳجهارت چوي ٿي، سج مرد جي تو ۾ ناهي، اسان وکر کي ڇا ڪيون. وکر کي ڇا ڪيون. ماريو ته انهي وکر آ نه وکر سائين وکر ڪو سائين رٻڙ نٿي چئي، ڪو اڳٺ نٿي چئي، ڪو پنو، ڪو پين نٿي چئي. سائين ورائي پڙهه. سائين ڳجهارت چوي ٿي، سج مرد جي تو ۾ ناهي، اسان وکر کي ڇا ڪيون. وکر کي ڇا ڪيون مرد جي. مرد جي سائين پڇاڙي. سائين بچي. مرد جي ڪا ٻولي. بچي. مرد جي مرد جي ڪا سائين اچڻي وڃڻي. سائين بچي بچي. مرد جي ڪا ڪچهري. سائين بچي. مرد جي سائين ڪا سڃاڻپ مرد جي. سائين بچي. بچي اڃا. بچي بچي. واه سائين واه سج مرد جي تو ۾ ناهي اها اک ناهي اها نظر ناهي. واه سائين واه بچي. ها اها خاموشي مرد جي سائين خاموشي. سائين بچي ڪا بچي. سوچ مرد جي سمجهه مرد جي. سائين بچي بچي. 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 مرد جي مرد جي سڃاڻپ به ناهي نشاني ناهي مرد جي سائين ادا بچي. نشاني فلاڻي ڏني آ. سائين واه سائين واه بچي بچي. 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 مرد جي مرد جي ڪا سائين ڪا اٿڻي ويهڻي به نٿي چئي واسطو نٿي چوي. سائين بچي. اڃا بچي. اڃا بچي. مرد جي مرد جي سائين تاڙي ناهي. بچي. مرد جي کلڻي ناهي. سائين بچي. اڃا بچي. اڃا بچي. مرد جي ڏاڙهي ناهي، مڇ ناهي، هٿ ناهي مرد جي. واه سائين واه بچي. مرد جي مرد جي ڪا خميس ڪا ڪاچ ته نٿو چوين. واه سائين واه بچي. اڃا بچي. بچي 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 سائين بچي. مرد جي اک ناهي سائين. سائين چيو سائين ويٺو. ڳل ناهي، چپ ناهي، ٻانهن ناهي مرد جي سائين واه سائين ٻانهن. واه واه سائين بچي سائين بچي اڃا بچي بچي. بچي بچي. مرد جي اها خشبو ناهي تو ۾ اها واه سائين محبت ناهي واه تو ۾ سائين واه واه ئي گجارت واه محبت. تاڙي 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 واه سائين تاڙي واه سائين تاڙي واه تاڙي سائين ساڙي واه تاڙي سهڻا سائين گجارت کي سڌو ڪيو ته خبر پئي. سائين هي هئي ڏٺ. سائين ڳجهارت چوي ٿي، سج مرد جي تو ۾ ناهي، اسان وکر کي ڇا ڪيون؟ واه واه. سائين سج جي آهي ٽڪي. سج جي ٽڪي واه. مرد جي آهي محبت. ها محبت. ۽ وکر آهي کٽ. وکر کٽ. دوست هڪڙي دوست ڏي مهمان ٿي ويو. هائو سائين. جڏهن مهمان اتي ويو ته همراهه جيڪو دوست هوس گهران کٽ کڻي آيو. هائو. کٽ کڻي آيو چي ويهه هاڻ دوست جيڪو هوس منافق هو. منافق. سو جيڪو مهمان هاڻي پنهنجي دوست کي چئي پيو، چئي ٿو سج مرد جي تو ۾ ناهي، اسان وکر کي ڇا ڪيون؟ ها سائين. چئي ٿو اڳي اها محبت تو ۾ ناهي، اسان رات رهي ويهي کٽ تي ڇا ڪيون؟ واه اها آهي سائين سائين اها واه ڳجهارت. واه واه ها واه سائين ها واه سائين. هاڻي سائين اهو ته معنيٰ اڪثر ڪري هينئر ها هلي پيو هلي پيو هلي پيو. ته دوست ڀلا کڻي ويو ها پر مارائي اها به ڏٺئي اڄڪلهه اڄڪلهه مارائي به دوست دوست پيو. مارائي پيو جي سائين ها. پر اها هن ۾ لچڪ نه ڏٺئي ها دوست ۾ محبت نه نه ڏٺئي ڏٺئي ها. اتي معنيٰ هي مهمان ٿو چوي. مهمان ٿو چوي. مهمان ٿو چوي سج مرد جي تو ۾ ناهي. اسان وکر کي ڇا سج ڪيون؟ جي ٽڪي، سج جي ٽڪي. وکر جي کٽ، ها. مرد جي محبت. محبت ها. اها محبت تو ۾ ناهي، اسان هتي ٽڪي کٽ تي ويهي ڇا ڇا ڪيون؟ ڇا ڪيون؟ اها آهي تمام ڳالهه. لاجواب سوکڙي جيئن پيارا دوستو هي ڳجهارت ڏني اسان جو تمام ڀلو سگهڙ آهي ممتاز مولائي. شهر سڪرنڊ وارو ۽ مون کي توهان سڃاڻو ٿا. دوستو وڊيو توهان کي سٺي لڳي ته هن وڊيو کي لائيڪ ڪمينٽ ۽ هن اسان جي يوٽيوب چينل ممتاز آفيشل کي سبسڪرائيب لازمي ڪندا ته جيئن اسان جي اچڻ واري وڊيو توهان وٽ بروقت پهچي سگهي. پوء هاڻي سنگت موڪل آهي سنڌ سلامت. ساٿ سلامت. ساٿ سلامت.